السلام علیکم بینندگان عزیز. امروز 21 اپریل سحر خستیم، همه جو برف. نصف روز شد برف نیست. برف رفت بالاتر هست. بارون برده سای در خونه شدن گفت که پا انا نی اخوتا уведомление برآمد در بلاکی اخوتا تیوی نواری نو پرستگی میان با زبان اومد که برمدن در خونه نشستن نیاخوتا برمدیم بیرو کم کم ترم شدگیم دیدیستی بارون مایده بارون بردیست است خوبای بدی نداره خوبای تنجای برمدیم خیلی بربر دیستی ولو برفای او اینه نه ولو دا برفای گفتیم که پوینداری از تماشا کنیم اگر که جون داریات شاید خمیده باشه اومدیم خیلی لاوی دریای رگنو که قرچ دیدیم چغوره زنبورو ما قرچ میگیم قرچ برادرها برای اون خاطر میگن که زنبورو قرچ میگن به خاطر که ای پوستش به عمل میاد هر چی که پوستش قرچ میشه حتی به زبان روسی هم گریبوک میگن گریبوک که در پا هست در پای در بین پنجه آدم میبروید و ایروی پوستش ایروی جزیری تیز نسکی تالش نمینی پاتر میشه در همونجا بعضی میکروبا میرن میپوسن پیدا میشه گریبوک انا به همین خاطر ما هم قرچ میگیم ای پوستش میبره برای هم قرچ میگیم بردارازی اومدیم که قرچ دیدیم سر کردیم در چیندن قرچ خیلی سرشوی قرچه بعضی جاهایی که یک طرفه نور آفتاب سحری در همونجا میزنه تیزتر سیاه شدگی علفش بلندتر شدگی در همون جاها میشه قرچ باز در همه جا برمندگی نیست کمتره قرچ گفتیم بچینیم بریم امروز یک اطلاع کنیم بگه مردم تقسیم کنیم بهت خوب میشه در روزشون بکشویم بزنن یک سطل اطلاع را نگاه کنیم بردار قرچه این بردار عزیز قرچ دیدی قرچه چغوره رو دیدی انا اینه چغوره بردار یک کوچولوهای گفتی هم موجیکامو مایدای اینا حرکت میکنیم پیش کوفته ایستیم نجام هست فوکسیمو وایرون شدگی این هم قرچ اینا بردار عزیز یک قرچ دیگه چه میمونیمش نه ده قرچ دیگه مایده اینا میمونیم بردارو برای خودم معقول همین قرچای مایده هن کامیرا کو میفروشن کو و یا قرچ خیلی قرچ نیستن نه که هم مایده چایده بسیار خوشروای مایدهش نمیکنی همین خیل میپازیش بهت خوب میگذره اینا این طرف نه بوز بالاشم بده است بوز بالاشم گیریم اینا این مایده اولی بوز بالاش نیجای روشنای فوکسی چی وایرون میشه تلفن اینا قرچ بردارا قرچ گرفتیم در جمونیمش بریم باید بوز بالاترش نگه بوز بالاترش با فکرم که زنده شدگی راه میگرده نگفتم ایره دیرتر چند روز پیش برمدگی یکی کرم در درونش قبچه قطیایی حالا یکونش میبینیم یکی حاضر انا خیلی که میبینیمش فوکس تو نیست انا چیزی برادر چه کرمش دادگی یا خورده ایستم یم خروک همین آی عجب نمیش که نلرزند است تو انا خیلی کرمشو میبینیم ایره دیر کردگیم و هم خاطر ایره میمونیم نمیگیریم در همینجا بیسته اینه مایده چیدش نو برمدگیان یا خوبان اینا کرم ندارن اینا ایشم یا جو خیلی یفتیم
چه بر وقت برمد است قرش نمیدونم او نیجام باز یک سطل قرشی دیگره اگر کی تنج باشن نه اینا هم زنده شدگیان کرم خورده است نه یک نیچ خلش خورده است همش کرمای یکم دیرتر اومدیم ده خوبه هیچ گپ نه هر چیز هر کس نصیبای خچه میخوره برادر اینجا جوی گپی زیادی نیست کریم هم از خودش نصیبه داره ما هم نصیبه داریم هر کس هر چیز نصیبای خچه میخوره هیچ گپ نه اگر فرات کی کرم نخرش بر وقت بیو هر روز بیو خبر بگی هم خیلی نه از در پاکت پر میکنیم باز حرکت میکنیم و پیش در جایی که پیدا کردیم باز قرچ باز با نوار میگیریم رزمیر یک اوتلای یا دیگه 50 لیتر شوه نه همش قرچ نه در اوتلا باز لوبی نخت دیگر میده شده هستن شلغم لالا بود دیگر سو انا ای هم یک خلیب شوه که با هر یک کس هر یک کوزه هر کس یک چند تا بغل تکی هیچ کی که می قرچ داره برادر عزیز اومدیم تو لبی دریای رگنو یا همو تروسی که میگذشتیم تروس نظیر شو جای همو های یک قرچ مزه نکرد یافتیم خیلی تو چنده که پاکت پر میکنیم پاکتمون وزمین نمیشه سبک میشه چی گپای خیلی راه رفتیم میگردیم میبینیم پاکت شکوف یا دریدگی دست یا که یکم خورده درندیمش چیندگی هم ریختن در راه برمیگردیم چینده باز میریم طرف خانه خیر برادرو بودم گل کردگی های نگاه کنی بودم هم خشو گل کردگی های انشالله که امشب هوا صاف نمیکنه و سرماش نمیزنه همطوری امید داریم ما هم کل حرکت داریم باز میریم خیلی برابر باز در جایی که پیدا شده نوار گرفتیم نی مردک پودونه در سر تیپا خب باز بعدتر با میخریم انا برادرو قرچ این قرچ رنگ روش سویج میتوا انشالله که سویج های کرم نداره داره کمتر اینا قرچ بزرگ یک قرچ بزرگ گفتیم نجا یک تدگر هست خورترکای تنجای ایش هم میگیریم یک تدگر در جای یک کوچولوی دیگه مایده دیگه در جای ایش میگیریم انا همه خورچوی که غلطی دادن در ای پاکت مو اینو پاکریواتش میکنه انشالله انا میخیرم قرچ نیم کیلو هست نیم کیلو نباشه 400 گرم هست بازم میریم خیلی برابر جاهایی که ما میریم برادرو جای گشتی خرسای اینجا بسیار گشتگی رو خوردگی حاضر نشون میتیم روی کندگیشه اینجا هم از فدی دیدم ایشم قرچای اوهو نقطهش همینجا دست کو انا ایشم گرفتن در کور اینا اینشم گرفتیم در پاکتی دردگی میدوزیم حاضر علف پاستای با قرچ رفتم بسیار خوبه علف که بلند شوه مایده ای بروکوت تر میشوند یک شمی سلفانی گرفته پوشیده بعد رفتن در کاری خیلی میشوه او بروکویی که دجدوی که هستن و یا جون ندارن یک چه پوشیدیم یک بار رفتیم اومدیم نیمش نیست
ягон та палаткаи ғафс бигирӣ брезентовӣ боша ки бигирӣ худ бидӯзӣ вай дигар мешава. Ина пакети моам 1-2 кило шид ёки зиёдтар. боз мерем ба пеш. қадиракнова як тамошо мекунем. дар ҳамин ҷо бояд хирс бигарда ҳозир. не ки дидестимаш хай дидем боз саломтона мерасонем. бинандагони азиз, ана иҷа кабудхок нисбати сияхок сирхок кабудхок гармтар бидагиай ба фикрам. барои ки ёки автоурӯи хубай. барои ки чикриб ромадагиай бачаҳо. ина чикриб майда майдак худша нишон додистааст. ятаним та биканем барои буш ақалан фаҳмидан. инро меканем майда як мазаша уқа мазае надора. ина инам барем бӯй хуб мена барои буш. неҷам ромадагиай уҷам ромадагиай. баҳор хуш омадӣ. мардури азиз, расидем дар як ҷангале ки иҷа ҷои хови хирса хугай. ина бародаро ҷангала гузаштем. диде ҷангали бахват буд. алҳамдулиллоҳ ҷои хови хирси хугай. ана ҷа мебуред баъд ҷангал тамом мешава. хай гузаштем омадем бародаро. ҳеҷ гап не. ҳама тинч надидем як хирси қатиҷа ассалому алайкум ассалому шугем боло ҳаракат мекунем боз вомехӯрем. ина бародарои азиз, мо баргаштем. либосомонам тар шидан. фоидаи мо 2-3 кило қорч. зарармон либоси тар, телефони тар, камераи тар ва 1 килои дигар простуда. тамом бохиш тенҷай. хайр, дар баробари гаштагузор дар табиати зебои ватан 5 кило простуда ҳеч наметова. хоб зинда боше. хайр.